السلام علیکم جناب، کیا حال ہن؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پیو گوگا شیر یوٹیوب چینل۔ کیا حال چال ہن سائیں؟ ٹھیک ٹھاک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، الحمدللہ، اساں وی ٹھیک ہیں۔ ٻیا سݨاؤ سائیں۔ ڳالھ اے ہے کہ اڄ وݙا بھرا کنجا ڳیا ہا شہر، اتھوں واپسی آئے، گنجا تھی کے آئے۔ اڄ اوندے کولوں پچھدے ہیں، گنجا کیوں تھئے؟ کیا اوندی وجہ ہئی، گنجا تھی کے آ ڳئے؟ ایندے کولوں پچھدے ہیں۔ وݙے بھرا نال، تہاکوں وݙا بھرا ݙکھینے، اوندے کولوں پچھدے ہیں، گنجا کیوں تھئے؟ اڄ پتہ لڳ ویندے کہ گنجا تھیوݨا ہر کہیں دا کم ہے یا کہیں کہیں دا کم ہے۔ ایسے پچھدے ہیں کتنے پیسے لڳین، کتھوں گنجا تھئے، کیڑھے دکان والے کولوں گنجا تھئے۔ تے ایندے کولوں پچھدے ہیں مزید کیوں تھئے، وجہ کیا ہئی، کہیں the request ہئی یا کہیں آکھے، پچھدے ہیں ایندے کولوں۔ آؤ چلدے ہیں اوندے کول، اتھاں ڄل کے پچھدے ہیں کہ کیوں گنجا تھئے۔ آ ڳئے ہیں سائیں وݙے بھرا کول، اوندے کولوں پچھدے ہیں کہ کیوں گنجا تھئے۔ گھنو کرینے ایندے نال ڳالھ۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام، گنجا تھئے۔ بھائی جان خیر ہے، کیوں گنجے تھئے وے؟ بھائی جان، اے وال کردے پئے ہن، وال ہن کنا، اے سائیڈاں ݙٹھے وے، سائیڈاں بالکل کائنی، اے وال کردے پئے ہن، وال سفید ہن، ہیں ڳالھوں گنجے تھی ڳئے ہیں۔ اچھا، کہیں the request ہے یا آپ گنجے تھئے وے؟ لالا، کہیں دی ریکویسٹ کنا ہئی، اے اساں تاں کم سے کم ہفتہ کھن اپݨے دل نال سوچیندے رہ ڳئے ہیں بھئی گنجا کیوں تھیوں یا نہ تھیوں، تھیوں یا نہ تھیوں، گنجے دل تھی پئے، چل گنجا تھئے۔ صدر ڳئے ودے ہاسے کراچی، اتھاں ٻہہ تے ٹنڈ کروا چھوڑے صدر اچ۔ انہاں جلے ٹنڈ کر گھدے، انہاں آکھے روپیہ 1200 ݙیو۔ 1200 روپیہ گنجا تھیوݨ دا؟ لیکن کیوں 1200؟ ہک انہاں گنجا کر ݙتے، ݙوجھا 1200، خیر ہووے یار۔ لالا، کراچی وݙا شہر ہے، صدر ہے، ساکوں تاں، اساں جٹ بندے ہاسے، اساں آکھے اے 50، 60 روپیہ گھن گھنسن، 100 روپیہ گھن گھنسن، لیکن جلے گنجا انہاں کر ݙتے، انہاں آکھے بھئی اے صدر ہے، 1200 روپیہ کڈھو تے متیرا چمکواؤ۔ اچھا، ڳالھ ہے، متیرا ہر بندے دا کم نہیں چمکواوݨا۔ 1200 روپے جیڑھے نہیں نے گھدے، اوندی تے لڳ ڳئی لاٹری۔ ایں دنیا دے وی، اڳلی دنیا دے وی، کرے مزے۔ عباس سیٹھ، میݙا بھرا شودا گنجا تھی کے آئے ٻیٹھے۔ ٻیٹھے آئے، تہاکوں پتہ ہوسی کہ تساں ہی گنجے تھیسو۔ گنجے تھی کے آئے ٻیٹھے، لیکن ڳالھ اے ہے کہ اڳلا آہدے اساں کراچی ڳئے ودے ہاسے، گھر آندے پئے ہاسے، پنجاب کراچی ودے ہاسے تے پنجاب آوݨ دی تیاری ہئی، صدر ڳئے، صدر دے وچ انہاں نے ساکوں گنجا کرݨ دا 1200 روپیہ گھن گھدے۔ ݙٹھے وے؟ اے وی آئی پی گنجا۔ ویسے میݙا بھرا سوہݨا ٻہوں لڳدا ٻیٹھے، سوہݨا ٻہوں لڳدا ٻیٹھے۔ وال جیڑھے ہن کالے ڄمسن۔ اے سوہݨا۔ 50، 50 روپیہ گھنسو، ہتھ پھرے جیڑھے پھریندے ٻیٹھے ہن۔ پنجا ݙیسوں یار، پنجا ݙیسوں، لیکن ڳالھ اے ہے کہ آ مزہ کیا ہوسی گنجا تھیوݨ دے۔ ٹھنڈی ہوا لڳدی پئی ہے، وال تازے ڄمدے پئن، خوبصورت چوکھا چمکائی ٻیٹھے ہیں۔ چوکھی دیر لڳی ہئی گنجا تھیوݨ دی، چوکھی دیر لڳی ہئی۔ لالا، میں تاں آکھے کوئی گھنٹہ کھن لڳ ویسی گنجا کریندے، انہاں صرف 5 سیکنڈ توں 10 منٹ لائن تے بس گنجا کر کے تے آکھے روپیہ 1200 کڈھو سائیں۔ ݙیکھو سائیں، 5 منٹ یا 10 سیکنڈ، 5 منٹ، 10 منٹ، 10 منٹ یا 5 منٹ دے گنجے تھیوݨ دے اڳلے نے 1200 روپے گھن گھدے۔ میݙے بھرا نے خوشی نال بھرے ایکوں، کیونکہ ٻئی کوئی اتھاں کنے دکان کینا لبھی ہئی۔ پنجاب آ کے تھی ونڄا، اتھاں دا ہتھوں گنجا کرن، 100 روپیہ نال ݙیندن۔ گنجا ہی کرن، 100 روپیہ نال ݙیندن پاکستان پنجاب دے وچ۔ السلام علیکم سائیں، اساں ویندے پئے ہیں اپݨے کم توں۔ منشی صاحب سݙیندے کھڑن، اساں مال گھنݨے۔ اوکے، اللہ حافظ، خدا حافظ، گنجے۔ اچھا جی، ڳالھ اے ہے کہ وݙا بھرا گنجا تھی کے آئے، ہݨ تساں میکوں ݙسݨا ہے گنجا صحیح تھئے یا کینا؟ گرمیاں کوں تاں حالی بڑی دیر ہے پئی، اے پہلے گنجا تھی کے آ ڳئے۔ کیا ایکوں محسوس تھئے کہ میں گنجا تھیندا پیاں، لیکن حالی گرمیاں کوں دیر ہے۔ کم سے کم چلو گرمیاں دے وچ بندہ گنجا تھیوے، سمجھ اچ آندی ہے۔ اے بغیر گرمیاں توں اڄݨ ٹھڈ ودی ہے تھئی، اے گنجا تھی کے آ ڳئے، مگر کیوں؟ پنجاب وچ تاں تہاکوں پتہ ہے اونویں زیادہ ٹھڈ ہے پئی۔ پنجاب دے وچ تاں اونویں زیادہ ٹھڈ ہے پئی، اے گنجا تھی کے آ ڳئے، مگر کیوں؟ لیکن سمجھ نہیں آندی۔ اے ہݨ تساں ساکوں کمنٹ کر کے ݙسݨے، کمنٹ دے وچ ݙسݨے، لائک کرو، فالو کرو، سبسکرائب کرو۔ اے تساں ساکوں ݙسݨے کہ گنجا سوہݨا لڳدا پئے یا کینی سوہݨا لڳدا پیا۔ لیکن ایکوں چاہیدا نہ ہئی، پچھیا کم سے کم، لیکن تھی کے آ ڳئے، وݙا ہا، اساں کوئی ڳالھ نہیں کر سڳدے۔ گنجا تھی کے آ ڳئے، اے تساں ساکوں کمنٹ اچ ݙسݨے کہ ٹھیک ہے یا غلط ہے۔ ٹھیک ہے، ساکوں ݙیسو اجازتاں، گوگا شیر۔